Dostlarım selamun aleyküm. Sizlere inşallah özellikle zararlı, kötü niyetli insanlara karşı, düşmanlık ve gavurluk yapan insanlara karşı, başarınızı istemeyen, sizin iyiliğinizi istemeyen kötü kalpli insanlara karşı muazzam bir zafer kazanmak isterseniz, harika bir galibiyet, üstünlük elde etmek isterseniz okuyabileceğiniz güzel bir dua öğretmek istiyorum. İnşallah beni dikkatle dinleyin kardeşler. Bazı insanlar var maalesef ki böyle kötülükten vazgeçmiyor. Adam ondan besleniyor yani, anladın mı? Sinsi, kötü niyetli, kötü kalpli. Allah böyle insanlardan bizi uzak eylesin. Allah böyle insanlara fırsat vermesin. Allah böyle insanlara imkan vermesin kardeşlerim. Allah Celle Celaluhu yar ve yardımcınız olsun. Bu okuyacağımız duanın belli bir sayısı yok. Gün içinde istediğiniz kadar okuyabilirsiniz. Niyetinizi alın inşallah. Peygamberimizin okuduğu bir duadır bu. İstediğiniz zaman okuyabilirsiniz. Okumayı bilemeyen, beceremeyen, dilim dönmüyor falan diyenler olursa arkadaşlar onlar da sevgili kardeşler, o kardeşlerimiz de ben okurken benle beraber tekrar edebilir veya dinleyip içinden ben her okuduğumda, her cümlemde amin, amin diye duamıza katılabilirler. Ben şimdi birkaç tekrar halinde okuyacağım bu duayı biraz. Sizler de istediğiniz kadar, gücünüz yettiği kadar arkadaşlar bu duayı okuyabilirsiniz. Duamız şöyle. Bismillahirrahmanirrahim. Rabbi e'inni ve la tu'in aleyya وامكر لي ولا تمكر علي واهدني ويسر الهداني وانصرني على من بغى علي رب أعني ولا تعن علي وانصرني ولا تنصر علي وامكر لي ولا تمكر علي واهدني ويسر الهداني وانصرني على من بغى علي رب أعني ولا تعن علي وانصرني ولا تنصر علي وامكر لي ولا تمكر علي واهدني ويسر الهداني وانصرني على من بغى علي رب أعني ولا تعن علي وانصرني ولا تنصر علي وامكر لي ولا تمكر علي واهدني ويسر الهداني وانصرني على من بغى علي رب أعني ولا تعن علي وانصرني ولا تنصر علي وامكر لي ولا تمكر علي واهدني ويسر الهداني وانصرني على من بغى علي رب أعني ولا تعن علي وانصرني ولا تنصر علي
وامكر لي ولا تمكر علي واهدني ويسر الهدى لي وانصرني على من بغى علي رب أعني ولا تعن علي وانصرني ولا تنصر علي وامكر لي ولا تمكر علي واهدني ويسر الهدى لي وانصرني على من بغى علي رب أعني ولا تعن علي وانصرني ولا تنصر علي وامكر لي ولا تمكر علي واهدني ويسر الهدى لي وانصرني على من بغى علي رب أعني ولا تعن علي وانصرني ولا تنصر علي وامكر لي ولا تمكر علي واهدني ويسر الهدى لي وانصرني على من بغى علي رب أعني ولا تعن علي وانصرني ولا تنصر علي وامكر لي ولا تمكر علي واهدني ويسر الهدى لي وانصرني على من بغى علي رب أعني ولا تعن علي وانصرني ولا تنصر علي وامكر لي ولا تمكر علي واهدني ويسر الهدى لي وانصرني على من بغى علي رب أعني ولا تعن علي وانصرني ولا تنصر علي وامكر لي ولا تمكر علي واهدني ويسر الهدى لي وانصرني على من بغى علي رب أعني ولا تعن علي وانصرني ولا تنصر علي وامكر لي ولا تمكر علي واهدني ويسر الهدى لي وانصرني على من بغى علي رب أعني ولا تعن علي وانصرني ولا تنصر علي
وامكر لي ولا تمكر علي واهدني ويسر الهدى لي وانصرني على من بغى علي ربي أعني ولا تعن علي وانصرني ولا تنصر علي وامكر لي ولا تمكر علي واهدني ويسر الهدى لي وانصرني على من بغى علي رب أعني ولا تعن علي وانصرني ولا تنصر علي وامكر لي ولا تمكر علي واهدني ويسر الهدى لي وانصرني على من بغى علي.